بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ شرپداراں، ریڈیو زرگوات ءَ شمئے مہماندار زاہد دشتی شمارا سلام و دعا گوشیت۔ ریڈیو زرگوات گلگدار مجلس ءِ مہماندار زاہد دشتی مدام کوشش ءُ واہگ انت کہ بلوچستان ءِ بلوچ کلچر، بلوچ ہسٹری، بلوچی لبزانک یا سماج معاشرہ ءِ تہا اہمیں شخصیتاں وتی مراگش ءِ توکا ہوار کنگ و آہانی زانت و پکراں شمارا سر کنگ ءِ جہدے کنگ۔ و اے کوشش ءَ ما چنچو سوبمند بیں، اے شما چارگ و گوشدارگ ءَ چہ پد مارا سرپدی دیئے۔ شرپدار، مروچیگیں مراگش ءَ مئے بلوچستان ءِ تہا یک مزن نامیں شخصیتے، عکسکاری ءِ حوالہ ءَ، پینٹنگ ءِ شعبہ ءَ و آئی ءِ مزنیں نامے واجہ ڈاکٹر اکرم دوست صاحب۔ واجہ وش اتکے مراگش ءَ۔ مہربانی واجہ، شمئے منت۔ جی۔ شمئے اتنگ ءَ ما شکر گزاراں اور ہر چیزے گوشداروک انت، مردم و سنگت انت، منی نیمگ ءَ چہ آوان سلام۔ واجہ اکرم دوست ءِ پجار ءِ محتاج نہ انت، بلے پدا بھی لتیں گپ واجہ ءِ بابت ءَ ما گوشیں۔ بلوچستان ءِ ٹریڈیشنل بہ بی یا ہسٹوریکل کہ آئی ءِ کرافٹس باں خوبصورتیں انداز ءَ آئی ءَ پدر کتگاں۔ واجہ وتی پی ایچ ڈی تھیسس کہ استیں ٹریڈیشنل موٹیو آف بلوچستان باز خوبصورتیں رنگے ءَ دیما آورتا۔ واجہ ویژول آرٹسٹے، پینٹرے، اسکلپٹرے، ایشی ءَ چہ علاوہ ٹریڈیشنل کہ دستکاری استیں، آودا ہوں آئی ءِ کار وتی جاگہ ءَ ستا کرزاں و کلیکٹر ہوں باز خوبصورتیں اندازے آئی ءَ کتا و ڈیزائنرے ہم استیں۔ آئی ءَ اے نیمگا مزنیں کارے کتا و بازیں نامے کٹتا و واجہ گوں واجہ ءِ سفر ءِ بابت ءَ جست کنیں۔ واجہ بندات ءَ تو وتی ہمے شوق و جذبہ کہ اے نیمگا تو ماشاءاللہ مزنیں کارے کتا کہ ما گوشت نہ کنیں کارانی تئی کار باز آں۔ تو وتی شوق و جذبہ و سفر ءِ بابت ءَ چیزے شرپداریں اشکنوکاں سرپدی بدے۔ منی اے دمگ ءَ آیگ شاید چو یک حادثاتی یا اتفاقی ءَ گوشت کناں۔ جی واجہ۔ پرچہ کہ ادا مئے ٹریڈیشن ءَ کہ ہر چیزے یک ہما جنرل مئے وتی یک ہما ایجوکیشن ءَ۔ جی۔ بازیں کہ ما وتی چپ و چاگرد ءَ بچاراں، تننگی ہما ہر چیزے نیسیسٹی ءِ ضروریات انت، تو آ ہم ما انچو محسوس کنن کمی باز است۔ جی۔ تو پدا ہم چونکہ اے ویژول آرٹسٹ۔ جی۔ منا یاد ایں ما کسان اتاں تو اسکول ءَ وانگ ءَ اتاں تو مئے وتی ہما میتگ ءَ۔ جی۔ چپ و چاگرد ءَ ما چارتاں کہ اود ہمے خاص کر گوف ءِ کار۔ جی، گوف ءِ کار۔ کہ ما ہمیشاں دری و کونٹ ہمیشاں گوشاں۔ جی واجہ۔ کہ آ مردم ہمیشاں وت ہما نیچرل ڈائز کہ رنگ کرتنتش۔ جی واجہ۔ اور ہمیشاں پدا منا ہمیشی شوق کپت۔ جی۔ تو ما ہمیشرا، ہمیشانی کرا نندگ اور ہمیشرا آبزرو کنگ، جی۔ چارگ ءَ، جی۔ منا ہمیش باز شوق کپت۔ ما چون بنیادی طور منی تعلیم کہ است نوشکے انت، ما، جی۔ مردم ہم نوشکے انت۔ جی، جی۔ تو رند پد ما ہمیدا کوئٹہ آتم، ما ہمیشرا وتی منا شوق اتت۔ جی۔ دگہ چوشیں میٹیریل یا ہما فیسلٹیز نہ اتت۔ جی۔ یا چوشیں ہما اکیڈمکس آ کہ است وجود ہچ نہ اتت ایشانی، بلے منا شوق سک باز اتت۔ جی۔ تو منی بنیادی طور ءَ ہما سورس آف انسپریشن مئے وتی کرافٹس انت۔ جی۔ کہ مئے ہما خاص کر جنین آدم، جی۔ کہ آوانی وتی کنٹریبیوشن کہ ہر مردم، جی۔ ما سمجھن کہ ہما میرٹ ءِ وڑا، جی۔ ہمے دوچا وتی وڑا کہ است ہر چیزے ایمبرائڈری سٹچز اتت۔ جی۔ ہر یکے وتی ہم یک میرٹ اتت، ہاں۔ اور ہما مردم کہ است ہمیشاں پروڈیوس کنگا اتت۔ جی۔ تو منا ہمے چیز انسپائر کرتے اور گڑا پدا ما ہمیشی ءَ نیچرلی، جی۔ ایشی کہ است یک ہما ریلیشن ہے، جی۔ آ گوں فائن آرٹس ءَ، ویژول آرٹس ءَ، پینٹنگ ءَ، جی۔ گوں ہمے چیزاں کہ آئی ہارمونی انت، آئی یک وتی یک ردم ہے اور رنگانی کہ است وتی یک خاصیں یک کریکٹرسٹک ہے، جی، جی۔ اہمیت انت، آئی یک سائیکالوجی ہے۔ تو منی چونا تربیت من سمجھاں کہ است انت ادا مئے ہما کہ است انت ہما انسٹیٹیوشن، جی۔ کہ آ شاید کہ است انت کتاب و ہما بلیک بورڈ و ایشانی شاید محتاج نہ انت۔ جی۔ ٹریڈیشنلی آوانی یک جوانیں رچ انت، یک تننگ ٹریڈیشنی کہ است موجود انت۔ جی۔ تو منی تربیت چون بنیادی طور ہما چیزاں بوت۔ جی۔ گڑا ما ہمیشی ءَ انچو کرتاں پدا ہمیدا ما ہمے گوف کشیدہ، اے چیز منا سک باز انسپائر کرتاں۔ گڑا ما ادا کوئٹہ کہ ما وانگ اتاں کالج ءَ، جی۔ تو ہمے دوران ءَ ما سمال انڈسٹریز ءَ، ہاں۔ ایز اے ڈیزائنر، جی۔ ما، مئے کوشش ہمیش اتت کہ چونکہ ما ہما بلوچی موٹیوز کہ ما آبزرو کرتگ اتت، جی۔ ادا چون ادا کس نم آفیشلی، ہاں۔ ادا ہما سمال انڈسٹریز ءَ، ہاں۔ کہ ما چاریتاں ادا پرشین یا افغانی قالین، جی۔ آ ڈیزائن بیگ اتت۔ جی۔ تو من پدا وتی یک کوشش ہمے کرتوں کہ ما مئے بلوچی ہما ہر چیزے کہ است ہما کرافٹس انت، جی۔ آ پیٹرن انت، آ ڈیزائن انت، جی۔ آوانی وتی یک اہمیت ءِ، آوانی وتی یک دروشمے اتک۔ جی۔ تو من ہمے کوشش کرتگ کہ ما وتی جندئے چیزان، ہما نیٹو، جی۔ ایشان ما دیما بیاراں۔ جی، اچھا۔ ما ہمے ڈیزائنان کہ استن ہما وخت ءَ سیونٹیز ءَ۔ جی۔ ما لہتین باقاعدہ ہماوانی کہ استن ہما یک شیپ دئیگ بوتنت۔ جی۔ تو گڑا منی کوشش ہمیش اتت کہ ہما بلوچی چیزے کارپٹ کہ دیما اتنت، جی۔ آوان سک باز وتی یک دروشمے اتت۔ جی۔ تو آ یقیناً مطلب آوانی چارم اتت، اٹریکٹ ہم کرتنت، ڈیفرنٹ ہم اتتنت۔ جی۔ تو گڑا اے چیز کمنا منی جندا حوصلہ ملت۔ جی۔ اور کوشش ہمیش ات کمے ہما ماحول سرا ہم فرقی کرتے۔ بلے پدا منا ہمیش اتت کہ جی ما سرپد اتتوں کہ نیشنل کالج آف آرٹس ءَ۔ ہاں۔ اودا باقاعدہ ہمیشی پروفیشنل ڈگری ہم است انت۔ جی۔ شودہ کہ است گریجویشن ءِ خاطرا مختلف ڈسپلن است انت، جی۔ اسکلپچر انت، پینٹنگ انت، پرنٹ میکنگ انت، گرافکس ڈیزائن انت۔ تو ما پدا منا یاد انت کہ ما 78 ءَ نیشنل کالج آف آرٹس ءَ منی ایڈمیشن بوت۔ جی، جی۔ تو اودا 4 سال ما کہ است منی ہما باقاعدہ ہما گریجویشن ہے، جی۔ ہما پروفیشنل ڈگری ہے، جی۔ کہ آ ایشیا ءِ کہ است شموچ مزنیں کالج ہے، نیشنل کالج آف آرٹس، جی۔ لاہور۔ ہاں۔ آئی تہ باز ہما وخت ءَ، جی۔ ریکگنائزنگ استاد ہم اتتنت، جی۔ کار ہم باز آوانی کہ است دیما اتتنت۔ ہاں۔ ٹریڈیشنل اور کنٹمپریری کہ است ٹرینڈز کار ہم اتت۔ تو ما ہمودا پدا وتی کہ است میجر، جی۔ پینٹنگ ءَ کرتن اور پدا اسکلپچر اور پرنٹ میکنگ ءَ ما کار کرتن۔ جی۔ تو اے وڑا کہ است منی ہما یک سفر اتت کہ شہ یک میتگے در آیگ۔ جی۔ منی خیال گوشی ما بالکل ہما یک پونیئر اتتوں کہ آ ٹائم ما انچو اتت دگہ ما آ ٹائم کہ ایڈمیشن زرتوں بلوچ کس نہ اتت۔ جی۔ آ ادارہ ءِ تہا۔ جی، اچھا۔ تو ما ہما اولی بلوچ اتتوں کہ ما وتی ہما سرجمی ءَ گون 4 سالے کورس ءَ کمپلیٹ اوں گو، مطلب وتی یک ڈسٹنکشن ءَ گون۔ جی، جی۔ تو ادا مئے ظاہر انت، نوشکی ءَ ما وانتگ اتاں، جی۔ پدا مئے ہما بیک گراؤنڈ، جی، جی۔ یا ہما ہر چیزے کہ است انت درسگاہ اتتنت۔ جی، جی۔ آوان تہ تننگے ہم کمی است انت، بلے منی شوق انچو اتت، ما اودے کمپیٹ ہم کرت، ما پوزیشن ہم زرت۔ جی، جی۔ منی کار کہ است انت دیما ہم شتگ اتت۔ جی۔ جی واجہ، باز خوبصورتیں تو وتی سفر ءِ بابت ءَ گو۔ واجہ، شرفداریں اشکنوکاں، چونکہ واجہ بلوچستان یونیورسٹی ءِ فائن آرٹس ڈپارٹمنٹ ءِ مزنیں کردارے کہ واجہ ءَ اے حوالہ ءَ مزنیں جہدے کتا، ڈپارٹمنٹ ءِ چیئرمین ہم بوتا، ادا مزنیں نودربر بلوچستان ءَ کہ دیما اتکگاں، تو واجہ ءِ نودربری ءَ دیما اتکگاں، واجہ ءَ مزنیں سر و سوجے ہم کتا۔ واجہ، انچو کہ مئے چاگرد ءِ توکا پدمنتگی بازیں چیزاں ما آوڑا مان نیاریں یا حساب نہ کنیں یا بے نہ کنیں۔ حالانکہ دنیا ءِ توکا اے شعبانی کہ تو ذکر کو، ایشانی درستانی ہمچو ارزشت ہیں، باز زیادہ ہاں۔ تو ایشانی ارزشت و اہمیت ءَ تو پروفیسر استاد، مئے اشکنوکاں، چاروکاں چے سرپدی دیئے کہ آ بزاناں؟ جی واجہ۔ منی خیال ءَ لائف سٹائل ءِ جند چو محتاج انت آرٹ ءِ۔ جی واجہ۔ ما ریلیٹڈ انت، کنسرن انت، جی۔ گون آرٹ ءَ گون۔ جی واجہ۔ آرٹ ءَ بغیر ہچ چیز منی خیال گوشی چو آئی ہما یک فارمیشن بوت نہ کنت۔ جی واجہ۔ ادا تو بچار تئی پوشاک ہم بگیر، تئی نندگ، استگ، تئی ورگ، جی۔ اے درا آرٹ انت۔ جی واجہ۔ تو ہمے وڑا ما چارن کہ ما بگوشن کہ جی چونکہ ما شاید معاشی حالت جی واجہ۔ ہما وڑا نہ انت کہ ما دنیا را دگہ کمپیٹ بکنن۔ جی واجہ۔ کہ مئے وتی زند آئی تہ آسودگی آسرات نیست انت۔ جی۔ بلے ما انتہائی خوش قسمت ان۔ جی۔ کہ ما باسی ان اے سرزمین ءِ اور اے سیولائزیشن ءِ جی۔ کہ آ مہرگڑھ ءِ نام ءِ سرا انت۔ جی واجہ۔ مہرگڑھ ءِ وتی یک تاریخ ءِ، جی۔ آ شہ 9000 سال ءَ بگر تاں 11000 سال ءَ آئی یک زندے۔ جی واجہ۔ تو ما، منی خیال گوشی چونکہ گوشنت کہ جی پسماندہ، جی۔ پسماندگی، ما ہچ پسماندہ نہ۔ جی واجہ۔ ہچ وڑا پسماندہ نہ۔ ما ہر وخت ءَ وتی ہمے چو تبلیغ ءِ وڑا، ہاں۔ وتی مردمان دگہ جاگہ وخت ایگزیبیشن ءِ، سیمینار ءِ، تو کانفرنس ءِ، ما ہمیشہ وتی اپروچ ہمے وڑا کرتگاں کہ جی ما بالکل پسماندہ نہ۔ تو دومی کہ است مئے کرافٹس انت، جی۔ مئے گوفا بگر تاں دوچا، جی۔ مئے پوشاک ہم بگر، یا ہر چیز مئے ہما کہ است ٹریڈیشنل آرکیٹیکچر ءِ۔ جی، جی۔ آئی تو ما چو سیریں مردمے آں۔ جی، جی۔ ما چو ہمے وڑا خود کفیل آں۔ جی، جی۔ تو ما ہمے چیزاں سمجھان کہ چونکہ مطلب یک ایشی یک ضرورت تے، جی۔ کہ ایشرا مطلب ما دنیا را ما گندن۔ جی۔ مثلاً ما کسے کہ اگر یورپ ءَ، ہاں۔ یا شپا شے ملک ءَ ڈن ءَ کسے روت انت، جی۔ تو اودا ہما ٹورزم ءِ کسے دوتی یک ٹرینڈ ءِ۔ جی، جی۔ اودا کسے ہما مردم ہر چیزے ما گندن، کسے کئیت واپسی ءَ، کہ آ اگر تحفہ ءِ چیزے کاریت، آ شاید ہما کسے آرکیالوجیکل سائٹ انت، اینشنٹ پیریڈ ءِ ہر چیزے کہ است ہما وتی کہ است ہما اسپیس ءِ اور پدا ہماوانی کہ است ہما مونومنٹل آرکیٹیکچر انت، آوانی پینٹنگ انت، آوانی کرافٹس انت، آوانی میوزیم انت، آرٹ گیلریز انت۔ تو اے چوشیں فیچرز انت کہ آ پرومیننٹ انت۔ جی، جی۔ تو ہمیشانی گپ کنگ آ کہ آوان انسپائر ہم کننتش، یک کمپیریزن یا، جی۔ یک فرق یا گون یک توازن یا۔ جی۔ تو مردم سوچ ءِ تہا یک فرق کئیت۔ جی، جی۔ تو ما ہمے سمجھاں کہ ما اگہ ہما پیما جی۔ شاید کہ استیں چو مئے وتی گزر، وتی جند ءِ کہ استیں ہما چو ہما یک لیولے، آ وڑا شاید کہ استیں ما یک پستی بیت کنت جی۔ کہ مئے سوچ انت، جی۔ مئے سوچ آ وڑا دیما نہ انت، مئے ایوولوشنری پروسیس جی۔ شہ وتی علم و زانت ءِ وجہ شاید ما انکا دیما نہ انت، جی۔ ہمارا انکا ایکسپوژر نیست انت۔ جی، جی۔ تو اے ایکسپوژر آ کہ استیں ہمیشہ انفلوئنس کنت کہ تئی وتی جند ءِ چیزا تائر کہ استیں چو چے وڑا پروجیکشن کرتگ۔ جی۔ آ وئی پروجیکشن چون بیت انت اور تئی وتی یک کنٹریبیوشن ءِ رول ءِ۔ جی۔ تو آ باز ایشی تک است انت، ہما چو لازم انت جی۔ کہ ما اے سرپدی ءَ اے چیزاں آبزرو بکناں اور وتی چیزاں ہما اہمیت بدیانش، آوانی امپورٹنس ءَ باقی دنیا را ہم پیش بداراں۔ تو اے ایش پہلو ایشی است انت۔ ہاں، باز خوبصورت واجہ، یک عکسی میسج کلوہ سک مزن کہ آ باز گوشن کہ بھئی کتابے وانگ و یا عکسی چارگ ءَ آئی میسج ءَ چہ گیشتر مردم سرپد بوت کن۔ تو لازم اے ہم تخلیقی ساچشتے کہ آ دیمروی کنگا ایں، چون دنیا دیما شتا، بلوچستان ازگار و سیریں اے حوالہ ءَ۔ واجہ تو وتی ماشاءاللہ پروجیکٹ و کارک کہ چچو کتا، اشاں ہمے اشکنوکاں سرپدی بدے۔ و ایشی ہمراہی بلوچستان توکا اگاں ما اے شعبہ دیمروی دیگ لوٹیں تو چے وڑیں کار بی سرکار نیمگا، ادارہ نیمگا، اے بابت چیزے سرپدی بدے۔ جی واجہ۔ جی واجہ، ما انچو چو کہ شروع ءَ گوشتاں کہ ما وقت وتی گریجویشن شہ نیشنل کالج آف آرٹس لاہور ءَ کرتاں۔ جی۔ تو پدا رندا ویری نیکسٹ ایئر پدا ما ڈیپارٹمنٹ اسٹیبلش کرتاں، ما ایشی پوائنیئر آں۔ جی۔ مان جمال شاہ، کلیم خان اور فریاد گوہر۔ جی واجہ۔ تو ادا ما آتا ہمیں ڈیپارٹمنٹ منی خاطر باز اپرچونٹی اتاں ڈن ءَ روگ ءَ۔ جی۔ لیکن ما ہمیں چیزا سرپد اتن اور منی وتی کمٹمنٹ ہے کہ وتی مردم انگون، وتی ڈگارا، وتی جندے کہ است و نیست ہے، جی۔ گمیشان زیندے گوازینگی۔ جی واجہ۔ گمیشانی ہواری ہمیں چیزا دیما برگی۔ تو یقیناً مشکلات سک باز اتاں شروع ءَ کہ ادا فائن آرٹس ہے، ہما ہچ انٹروڈکشن نہ آتا جی۔ اے سبجیکٹ ہے۔ تو ایشی چو ہما اہمیت ہم نہ آتا کہ پدا ادا ما کنزرویٹیو مردم کہ شاید بت تراشی ءَ مذہبی لحاظ ءَ یا روایتی لحاظ ءَ چو باز یک کنزرویٹیو اپروچ اتاں۔ جی، جی۔ تو ما یک اسٹرگل ءِ تہ بوتگاں تھرو آؤٹ۔ ما آرٹ ءَ ایجوکیٹ کنگ ءِ علاوہ گوں مردمان ما باقاعدہ ہمے چیزا کہ است انت اسٹرگل کرتگ کہ منائینتگ مردم۔ منائینتگ کہ تاکہ ایشرا کہ است انت ایشی ریکگنیشن بھی ملیت، اے چیز اسٹیبلش بھی بیت۔ تو مئے سرپدی ہمیش بوتا ہسٹوریکلی کہ ٹریڈیشنلی ما بلوچ مردم شاید لبرل ءِ لفظ منی خاطر ہم چو مناسبیں لفظے نہ انت، لیکن ما یقیناً چو پروگریسو بوتگ انت، ما چیزاں چو پازیٹیو زرتگ انت، ما نیگیٹیو نہ بوتگ انت۔ تو ہمے وڑا کہ ما اے فیلڈ ءَ شتاں، منی وتی جند ءِ والد صاحب، مردم درا منا چو اے چیزا باز اپریشیٹ ہم کرتا اور اے چیزا کہ منی دلبڈی ہم بوتگ انت۔ تو ما ادا کہ است ہمے ڈیپارٹمنٹ اسٹیبلش کہ کرتا، ما ہمے چیزا سرپد اتن کہ ادا مشکلات باز است۔ تو گڑا ادا پدا ما کوشش ہمیش اتت کہ یکے تو ہما جنرلی ویژول آرٹس انت کہ آ یک باقاعدہ یک فارمیٹ ہے، یک ڈسپلن ہے، یک کورس ہے، سلیبس ہے، آئی پابند بوگی انت۔ اور پدا ما ہمے چیزا چارتون ادا مطلب اگر کلچر ڈیپارٹمنٹ ہے، ادا یقیناً مردمانی کہ است مئے پیش رو رہبر، چاہے آ سرکاری اسٹیٹس سے بوتگ، آفیشلی آوانی کہ است یک ذمہ داری ڈسپلن بوتا۔ تو ما ہمے چیزا سرپد بوتگن، آ وتی بار ہر چیزے، ہر کسی وتی محنت کاری بوتا۔ ما آوانی ہم کسی قدرا کنن، ما اپریشیٹ ہم کنانش۔ بازیں نام استن کہ یک مردم نہ کہ ما نام ءَ بگرن، چوشیں واجہ کار باز استن کہ آوانی یک رولے بوتا۔ بلے پدا منی کوشش ہمے بوتا، چونکہ مثلاً کلچرل فلوٹ بوتگ انت یا وقتی جاگہ یک است ما ملکی سطح چوشیں کارے بوتا، تاکہ ما بحرین ہم شتگ اتوں، ہما کلچرل ایشانی کہ است نیشنل ڈے ہے، آ بابت ہما وتی بلوچ کلچر ءَ دیما برتگ اتوں۔ منا یاد انت ہما ہر چیزے کہ است انت، مطلب ٹریڈیشنل مئے فیچرز کہ ایشی تہ مئے ڈریسز بوتگ انت، ایشی تہ مئے پوشاک بوتگ انت، ایشان در چیزے کہ است مئے ہما سیٹ اپ بوتگ کہ آوانی تہا کونٹ و دری و گدان و ہمے چیزان۔ من ہر وہدے ہمے فنکشن چیزے بوتا، منی کوشش بوتا کہ من ہمے چیزان ہما وڑا دیما ایکچوئل فارم ءِ تہ دیما بیاریں، آوانی یک جوانیں پریزنٹیشن بیت اور ہما چیز انسٹال کرتگ انت، فکس کرتگ انت اور آئی تہ باقاعدہ فنکشنل بوتگ انت۔ تو ہمے وڑا کہ استیں ما باز وقتا وتی آرٹ ءَ مثلاً ما یورپ ءَ، فرانس ءَ منی ایگزیبیشن بوتا، ہفت سولو شو من کرتگ انت، وتی جند ءِ ایکسپینسز من وت بیئر کرتگ انت۔ آ منا چوشیں ہچ یک پینی یے کس کہ اسپانسرشپ ءِ چیزے نہ بوتا۔ تو منا ہمیشی تہا کہ استیں کامیابی ہمے چیزا بوتا۔ من باز وقتا ہمے فیل کرتگ کہ من بلوچ ءِ سفیرے ہوں۔ آفیشل اسٹیٹس من نہ زانی، لیکن ہما ریسپانسبلٹی، ہما ڈسپلن ءِ حوالہ من سمجھتگ من یک کارے، شاید سرپدی، زانتکاری آ تو یک علمے، ما جاہلیں مردمے ہوں، لیکن گمے بسات ءَ، گمے وتی جند ءِ کہ است ہما یک ہر چیزے یک آبجیکٹیوز کہ بوتگ انت، زند ءِ ہما مراد بوتگ انت بلوچی انت، تو ما ہمیشی ءَ کوشش کرتگ گوں خلوص ءَ، ایمانداری ءَ، وتی ذات ءَ گوں انڈیویجول، گوں ما ادارہ ءَ گون نہ بوتا، گوں من سرکار ءَ گون نہ بوتا، گوں من مخلوق ءَ گون نہ بوتا، قبیلہ ءَ نہ بوتا۔ من وتی ذات ءَ ہمینکہ محسوس کرتگ کہ من سک انرچ اوں شتا۔ من ہما انر منی کہ است ہما فیلنگز ہمے وڑا بوتگ نا، اے بلوچ ءِ کہ است ہما تاریخ، آئی ہمے ثقافت، آئی ہمے شناخت، آ منا باز دلبڈی داتگ ات۔ تو ہمیشی وجہ کہ است من باز انچوشیں کار کرتگ۔ منی خیال شو منی جند تسلی ہوں۔ چو صفت و ثنائے نہ لوٹی۔ لیکن ہما ذات آ اگر آ وت کہ تسلی بیت، تو ما ہمیشی محسوس کرتا، مثلاً ما وتی ایگزیبیشن کرتگ، من بلوچی کرافٹس وتی پجی ءَ برتگ ہمودا، ما اودا مردماں پیش داشتگ، وتی پوشاک انچو ادا یا اسلام آباد ءَ، ایون ڈن ءَ، مطلب ہمے چیز بوتگ، ما ہمیشان دیما کہ استیں، ایشی ءَ کہ استیں چو دلبڈی بوتا، ما اے چیزانی، ما نہ گوشاں من شناخت کنائینتگ۔ ما فالوور اوں، ما پیش ءَ چو گوشتن کہ استیں دگہ ما مہرگڑھ ءَ گون کنیکٹڈ ان، ما تو ہچ چیزے کرت کنگا اوں نا، بس صرف ہما چیزان وتی ہماوانی زیارت ءَ کنگا ان، ہماوان قبول کنگا ان، ہما قبولیت ءِ، ہما توفیق ءِ بہ بیت، من گوشی مزنیں چیزے۔ جی واجہ، انچو کہ جست ءِ دومی حصہ بہر است، تو مزنیں نودربراں ہم سر و سوج ہم کنے و آہانی بابت ءَ تو ہم گوشے، بلے یک جستے ہمیش کہ بلوچستان توکا اے شعبہ ءَ دیمروی کنگ و اے شعبہ ءِ اہمیت ءَ بڑھائینگ، گیش کنگ و شوق پیدا کنگ ءِ واسطہ سرکار نیمگا، ادارہ نیمگا چی وڑیں کردے بیت، تو چی سرپد بے کہ اے شعبہ زیات دیمروی بکن؟ جی۔ واجہ، ما ہمے چیزا ہر چنکس ما سرپد آں، منی وتی تجربہ ہے۔ تو وتی پریزنس کہ من موجود بوتگ تھرو آؤٹ۔ کہ یک کہ منی ہما آبجیکٹیو ہمے بوتا کہ منا گوں وتی مردماں نندگی۔ جی واجہ۔ اسپیشلی وتی کسے اسٹوڈنٹ ءَ، یوتھ ءَ۔ کہ ایشی تہا مزنیں تعدادے مئے جنکانی ہم است انت۔ اور آ ہم کوئٹہ ڈن ءَ مئے درا بلوچستان ءِ مختلف علاقہ، مختلف ٹرائب کہ آ ایدا کہ کاینت تو ما ہمیشان انچو کوشش ہمے بوتا کہ آ ہمے وڑا پرائڈ فیل بکننت کہ آ، چونکہ من گوشتن، آ صرف یک ڈگری، یک کاغذے یا نوکری ءِ خاطرا تو آ ہمے چیزا کہ استن چو محدود مہ بیان۔ کوشش ہمے بی کہ آ یک چو سفیرے وڑا وتی کلچر ءَ، وتی علاقہ ءَ، وتی ہما یک فیچرز ان، ایشان ریپریزنٹ کنن۔ تو مئے ہمے کوشش بوتا پدا یقیناً، اور پدا ہما مئے سوچ کہ استن، ہمے اسٹوڈنٹاں گون، یقیناً اکیڈمکس، مئے وتی یک سلیبس ہے، ہمائی را فالو کرتگ، ہمائی را اڈاپٹ، لیکن آئی پد منی جندے کوشش ہمے بوتا کہ ایشان ہما زندے کہ استیں فلاسفی ہے، یک ہما یک کہ استیں علم ہے، ایستھیٹک ہے، کہ استیں یک سائیکالوجی ہے۔ ہما بنیاد ءَ مئے کوشش ہمے بوتگ کہ ایشانی ہمے سرپدی بیت انت کہ ہمینکہ وکل بہ بینت، وتی کارا گون آ ہمینکہ کہ است ہمے ریپریزنٹ بہ کننت کہ آ جاگہ ءَ رونت، وتی شناخت ءَ آ وت کہ است گوں وتی کارا ہوارا ہمے یک آئی کہ است یک ایکسپریشن، لینگویج ایکسپریشن بیت۔ آ کہ است باز سپورٹنگ ایلیمنٹ ہے۔ تو ما ہمے چیزا مئے کوشش است پدا گوں جہان تک مطلب ہما اتھارٹیزانی گپ انت۔ منی کوشش ہمے بوتہ بچار کہ ہمے دا پاکستان ءَ من گپ کناں، بلوچستان ءِ علاوہ کہ اودا تا مڈل شاید کہ است پرائمری ءَ fine arts as a subject آ باقاعدہ آئی تک سلیبس ءَ است۔ آئی باقاعدہ کہ است دما ایجوکیشن دئیگ ءَ۔ منی کوشش شروع ہمیش بوتہ کم از کم اگر تا پرائمری لیول ءَ نہ بیت، مڈل ءَ نہ بیت، گڑا ہم میٹرک ءَ ایز اے سبجیکٹ اگہ اسکولاں سب فائن آرٹس ءَ بوانیناں۔ اور پدا انٹرمیڈیٹ لیول ءَ۔ جی۔ یک کہ تو مئے ہمے اسٹوڈنٹس کہ شدا گریجویٹ سر کنن۔ جی۔ گریجویشن بیت انت، آ پدا اکوموڈیٹ بنت، آوان اود رونت، پدا ریسپانسبلٹی ءِ چیزے، کالج ءِ، اسکول ءِ، جی۔ آ ٹیچنگ کنن اور پدا ہمودا آرٹ ءِ والا ہما انسانیت ءِ امن دوستی، علم دوستی، معاشرہ ءِ تہا ہما جوانیں پاکیزہ ءِ یک کسے ہما یک دروشم ءِ پہلو ءِ، ہاں۔ آئی شناخت کنگ، وتی چیزاں اون کنگ، جی، جی۔ وتی چیزاں یک ریسپیکٹ ءِ۔ ہاں۔ اور چون دومی یک سیلف ریسپیکٹ ءِ سوسائٹی تہا، ہاں۔ ہمیشانی کسے ہما تبلیغ ءَ پریچنگ ءَ بکنن۔ جی، جی۔ تو ما، منی کوشش باز بوتا، میں انچوشیں بلوچ وقتی کسے دا اسکالر انت۔ ہاں۔ دانشور بوتگ انت، جی۔ کہ آ ہمے عہدانی سرا بوتا، منی شر ہر وقت ءَ ہمے یک التجا ءِ یک گزارشے بوتا کہ شما ہمے چیزا کس نہ کن۔ ایون مطلب اگر ایم پی اے کسے بوتا، ما وتی ڈیپارٹمنٹ ءَ آوان یک پروگرام لوٹتگ، منی منت ہماوانی سرا ہمیش بوتا۔ جی۔ تننگ، بلے تننگ مارا ہمے چیزے ناکامی انت۔ جی، جی۔ کہ یقیناً ادا ما چاران ہمدا گوں ما آرٹ مطلب ٹیلنٹ ءِ کمی نہ انت۔ جی۔ شما یقین زانت کہ شما ادا انو مئے تننگی، مطلب صدانی حساب اسٹوڈنٹس ادا کوالیفائی ہیں۔ جی، جی۔ اور آ ڈنا مطلب اچھا خاصا مطلب ڈیلیور کنگا انت، وتی نام جوڑش کرتا، انٹرنیشنل لیول ءَ کار کنگا انت۔ جی۔ یقیناً ما ہمیشان گوشتگ کہ جی شما اگر فائن آرٹس ءِ ڈگری شما دستا کئیت، شما تحصیلدار و پٹواری نہ بئیت۔ جی، جی۔ شما دست کہ است انت آوانی یک ویلیو جوڑ بیت۔ جی۔ شما سوچ کہ است انت آ وت باز اتھینٹک بیت۔ جی، جی۔ آئی کہ است انت یک دنیا را کلر کہ است انت، شما یک رنگان، یک جوانیں شکل، یک جوانیں شیپ، یک جوانیں دروشم، یک خوبصورت انت کہ آئی تہا ہما استھیٹک، آئی ہما بیوٹی انت، آئی را شما دیما آورتہ کنیت۔ جی۔ تو اے کانفیڈنس ما وتی وڑا، جی، جی۔ اے کانفیڈنس آ کہ است انت ہمیشہ را گین کنگا انت، اچیو اش کرتا۔ باقی دومی نیمگا سرکار ءِ منی نیمگا منی خیال ءَ چوشیں چیزے نیست۔ جی۔ آ ایدا کہ است مئے مطلب یونیورسٹی ءَ ما گندن ہمدا مئے ڈیپارٹمنٹ ءَ بازیں سہولت، ہاں۔ بازیں چیز است۔ ہاں۔ کہ شدا مطلب ما کمی نیست، ما کمپیٹ کنگا۔ جی، جی۔ نیشنل لیول ءَ کنگا۔ دومی چیزاں ما بالکل گون یقین ءَ گون یک اعتماد ءَ ما گوشاں کہ جی مئے اسٹوڈنٹ ہر چیزے آ ڈیلیور کنگا، ہر چیزے آ کہ است ایکسپریس کنگا، آ کم نہ انت۔ جی۔ اور خاص کر مثلاً مئے ہمے کہ است انت ہما فیمیل، جی۔ کہ اسٹوڈنٹ انت، جی۔ آ سک باز جوان ڈیلیور کنگا انت۔ جی۔ مئے پدا میل اسٹوڈنٹس انت، آ باز انتہائی مطلب کہ است انت ہما سمارٹ ایفرٹس ءَ گون لیبر ایفرٹس ہم استش۔ تو اے یک باز جوانیں دلبڈی ئیں گپے۔ جی، باز خوبصورت، باز وش، شرپداریں اشکنوکاں۔ سرحال مزن ایں کہ بازیں واجہ جستے کنگ لوٹیں و بازیں کارے کتگی، بلے ما گڈی وتی جست ءَ واجہ گوں کنیں۔ واجہ، ماشاءاللہ تئی مزنیں اہمیت اے حوالہ اے فیلڈ ءَ دیما برگ کہ تو بنیاد ایر کنوک ہم ہستے وتی ڈپارٹمنٹ ءِ و کارانی حوالہ۔ نوکیں تئی پلاننگ یا منصوبندی اے شعبہ ءِ توکا کار کنگ لوٹے، دگہ چی ہمے شرپداریں اشکنوکاں سرپدی دے؟ جی۔ جی، نوکیں چونا یقیناً منی جند کہ است بلیو کنی، ہما مومنٹل فینامنا ہے۔ ہاں، حالات حساب۔ لمحاتی کیفیت۔ ہاں جی۔ ما نہ زاناں کہ است من باندے بارا اگاں من بسوچیں، ہاں۔ انوں من چے کنگ؟ جی، جی۔ انوں کہ است منی وتی پوزیشن، منی وتی کار، منی وتی کرد چے۔ ہاں۔ تو ما بلیو کنی ہمے مومنٹل، ہاں۔ فینامنا ہے سرا۔ جی، جی۔ لمحاتی کیفیت۔ جی، جی۔ تو ما ہمیشی گوشیں کہ جی منی پریکٹس ہے، ہاں۔ کہ نوں من موجود ہوں۔ ہاں۔ تو ما ہمے وڑا کہ ما یک سرپدی ءَ گون، ہاں۔ من ہمے سمجھگا ہوں کہ وتی سراؤنڈنگز ہیں۔ جی، جی۔ من جست ہمیشہ کہ بزاں انوں شپے ہوں کاراں وتی شرپداریں اشکنوکاں سرپدی، اگر انوں، جی۔ اسٹارٹ کتگا بندات۔ جی، ما ہمیشی گوشن یک کہ ما وتی جند ءِ کارا۔ جی۔ کہ ما وت کمیٹڈ ہوں، جی۔ As a socio political economic condition. جی۔ سوشل ریئلزم ءِ حوالہ۔ جی، جی۔ کہ منی کوشش ہمیشہ ہمیش کہ جی ما وتی ہما وتی جند ءِ ہمے چاگرد ہر چیزے است ماحول ءِ۔ جی۔ اے حوالہ کہ است ہر چیزے ہما ایشوز آنی حوالہ۔ جی۔ سوسائٹی ہر چیزے اسکریم ہے۔ جی۔ یک ڈسکریمنیشن ہے۔ ہاں۔ مئے ڈیپرائیو مخلوق ہے، جی۔ آپریسڈ ہے۔ جی۔ تو منی کوشش ہمیش انت کہ ما ہمیشہ را وتی کارانی تہا، چاہے آ اسکلپچر بینت، پینٹنگ بینت، ایشرا ما دیما بہ برانی۔ جی، جی۔ اور ما ہمیشی ءَ یقیناً کہ منی کارانی سرا تننگے ما بازیں انٹرنیشنل شو کرتگ انت، وتی جند ءِ کہ است انت ما ادا، جی۔ گروپ شو بوتگ انت۔ جی۔ تو یا ما کیوریٹ کنگ ءَ انت۔ جی، جی۔ تو ادا منی وتی جند ءِ کہ است من گیلری سیٹ اپ پرائیویٹ جوڑ کرتا۔ جی، جی۔ اور دومی پدا من کہ است منی یک ہیوج کلیکشن ہے، جی۔ کہ آ یک میوزیم ءِ کچ کلیکشن ہے۔ جی، جی۔ تو ما ہمیشہ را درست ءَ ہمے کارا ہمیشرا کنگ اور منی آبجیکٹو ہمیش انت کہ ما ایشرا مطلب اگر یک چو ٹیم اسپرٹ یا گون ہمیں کاران دیما ببراں، مثلاً ادا کہ میوزیم ہے، ہاں۔ ما چونکہ نیشنل ہیریٹیج ہے، جی۔ ایشانی کسے تے کمیٹی من آئی ممبر ہوں۔ جی۔ منی کوشش ہمیش بوتا کہ جی ہر چیزے کسے مہرگڑھ ہے، ہر چیزے آبجیکٹ انت ما۔ جی۔ آرکیالوجسٹ کہ ادا کار کنگا انت۔ جی۔ تو ہما درا آبجیکٹ انت، گوں ایشانی ہواری ء کہ ما ہمے چیزاں پہ کنان اور ادا کہ است انت ہما ہر چیزے آرکیالوجیکل میپنگ کنان بلوچستان ء، ہاں۔ کہ ادا ہر چیزے سائٹ است انت، تو ہمیشان ہم مادگر پہ کنان، تو دیما بہ بران و آوانی یک شناختے جوڑ پہ کنان۔ جی واجہ، باز باز مہربانی، باز خوبصورتیں تو اے لیکہ وتی شعبہ ء حوالہ، وتی تک ء حوالہ گپ جا، گوں ہمے دانکاں شویس لک محنت۔ شرپداریں اشکنوکاں، گوں دیمتری مراگش ء زرگوات ء گلگدار ء وتی مہماندار زاہد دشتی ء موکل بدیت۔ اللہ ء باہوٹ ء۔